أعوذ بالله من الشيطان الرجيم. سورة اللهب مكية. بسم الله الرحمن الرحيم. تبت يدا أبي لهب وتب ما أغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد تبت يدا أبي لهب وتب ما أغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد صدق अल्लाह अज़ीम। इसकी खूब अच्छे तरीके से मशक करें और मज़ीद अच्छी वीडियोस के लिए चैनल को लाजमी सब्सक्राइब फरमाएँ। जज़ाकुमुल्लाहु अहसनुल जज़ा। तालिब दुआ क़ारी मोहम्मद आसिफ।